سلامتا يرسعنان كبرات خاتلتب كميت أنحكم متشم أموشوت كتلو نايوترو تمنيتنايو كمتي وترو نعاكم نمزناين حبريتان متحلافن النتعرو حجون نعاكم يبقى عزبن لا حج الساعة بحزنا دبخين لكم على نام انمي مجمارنا جن حدراكم لايك شير سبسكرايب بغبار كتتابعونان حدشو كبصحكم دما نمزا خرق اجل چرك تبلون ان تلابنا سنقنا مورالمو متبعكم ايفلينا نبل سناي صنحوت كفليت يحقنو حقتات أليشو سنيدو نولدتات مذكرتا خجدف كان مخلو ستقمولو دما عينتو ينسن برام عينتو درت كف اندرت حقوسن أريقنهم قحيلو نزرعي حقي نعمتات كمارعو تسكيمو كخيد بمفتان كم سنك يكفخصلو تمنيو انتخنا كبدت حقي كم امن عرى تررن كبرن انبر اي فخصلون تتصبقو زحلفو زكيرو كنبر فتينو اي سهلتون زبا سزرعيو موداتو كما وشتغلاي زبا لسعر خوينو طنانيغو بمحاز نصبح كيطمت هيوتو بحدش تسفاتات كيملام عين لبون وشفنو كيفن كارتر أبي شنجات ميتن سوسان كما أكلاي دربي زخون سدرابيت أبي جوهانسبرغ دو أفريقيا يتوليدو زعبي لبوتا تعدو ترايز أمت أولو كبابي سلز نبرم نتي حالفو زرقاء أبتو وانجانينو زنبرا بأبارتايد زفلت زرقاو فللي كابن اسنتيو زخون نيرو بزر ما سدرابيتو زخون نجار بزين يقباروم يقطعوه كم زنبرو ينجار كيفن كارتر كال درجات مرتو دحر مزامو كوليج أوتيو عودو فارماسيستو كانت تنعم أمونغو أقاريتو ناو تهدراو تعليمي وريدو أب حيل أير تمديبو دما 4 عامت هاقل أبتنت أنحلن عامتات حانت تسألم أساسايت أبكر معينو كتصرفن كتصف عن سلزستو على كزيري لامس فتنة كبير مهرمتن مقصلتن مسوردو بزي فقار ورقات بجزاء فقارو حديقوهم نهب جوهانسبرغ تملسم حدش هوت كجمر بمحساب دما ديفيد بزبل كتصلسم اب راديو كم دي جي كوينو كسرح فتنام انت خونه هوتو ملي ساعات صقت نابرات صليو بادون سلستسمعو كمتي زنبرو سدرابيتو كرايوم سلازي مرصه كنينا مدقسي كنينا قنزان سمنጭ وان حواويسو نفس قتلت فتنام ايكونولون جن بهوت ترفم دحرزي أب شحن شعات 1983 أب كتما بريتوريا بتشيرش ستريت بومبين زفلت هيوت 10 شعات سبات زوسرة متقعت بومب أب تكبابي بمبارو قلما سيت وردهم ندخل نجار بعينو سلست عزبو دما غازت انيان نزينا زخون سلتات زدالون كخون والسنم أب تعمل دما سموناوي أب زدالو عمد سبورت سلتات كدالو جمرام أبي شحن شعات 1984 مسوري تغازيتا زستار بزعبا أبارتايد مالت زر أو فللي دحر مجمارو أب تاريخ دو أفريقيا نفلما نتي بنيكليسين زفلت مقطعة مود زسندة كم زخونه يفلت إذا عينت مقطعتي أب الدهاوي زفتسم كوينو نتي استفر لسب بندادي زتركسو قما مكينا أب أفلو بقاق أميتهم زكات الوو زيسك حقا مقطعتيو بتوسخي كنمي مكتسالوم بتأيايتن دهربا أمنن كم زقاتلوون ينقر كيفن بتسألو بزاح السبات كزهربلو سلاج جمرو باب قروب تفلات النتعبيم أبيش حنش عدت بيتنتيس عندما أمونغو ب-ANC زفلتو تقاوم تقجلن كابيلا زلون سيفيلاوي كوينات دحر مولعو كيفن بين سلطات كسند حرقنيا كوينو سلزرخبو زا بانك كلاب اتبل جوجلا او امام مس جوجلو بمخان دما اما اكل كوينات ناتو سلطات كسندو جمرو ابت السندو دما ابشي حنچات 1991 كاب قبيلا زلو زخون زيغاتات بهوت كندون بغوزو مخورصون كم سندو يفلت ابشي حنچات 1993 دما ناب سودان بمقعاز
ኣብታ ሃገር ዝነበረ ንዓብን ሓደጋ ጥሜትን እናሰነደን ከሎ ኣቓልቡ ዝስሕብ ትርኢት ጎነፎም ጥሜትን ሕማምን ኣድኪምዋ ማሕውራ ኪዳነን ኣፍሪሰን ዝጠለመኣ ኣብ ህላውን ሕልፈትን ተቐርቂራ ትፀዓር ዝነበረት ህፃንን እቲ ብጥሜት ህይወቶም ናይ ሰኣኑ በድኒ እናበልዐ ናብራ መቺኡ ዝነበረ ኣሙራን ንሳውን ክትመተሉ እሞ ከበልዓ ይፅበ ከም ዘሎ እተርኢ ስእሊ ድሕሪ ምስናዱ ንብዙሓት ርህሩሃት ሰባት ኣብ ዓለም ሙሉእ ኣሕዘነት ከምቲ ሓንቲ ስእሊ 1000 ቃላት ዝበሃል እታ ስእሊ ነቲ ዘይሃስስ ትርኢት ናይቲ ዘጋጠመ ጥሜት ደርቅን ክፉእ ኩነታት ውፅኢቱ ዝሃልቕ ዝነበረ ህዝብን ብዘይ ቃላት ስለ ዝገለጸቶ ኣጠቓምታ መላእ ዓለም ተቐየረም። እታ ስእሊ ኣብ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ብምሻጥ ተሓትመት። በታ ስእሊ ኬቪን ካርተር ስሙ ኣብ ዓለም ካብ ዓቐን ልዕሊ ጎልሐም ተሸላሚ ፑሊዘር ፕራይስ ድማ ኾነም ተወሳኺ ዝናን ክብርን ኣምጽኣትሉ ኣብ ዓለም በዛ ስእሊ ብዙሕ ተዘርበም ብኡ መጠን ድማ ሽልማትን ዝናን ሰኣላይ ኬቪን ካርተር ጠርዚ በጽሐም ዝበዝሑ ሰባት ብዛዕባ እታ ስእሊ ክዛረቡ ከለዉ ካብ ነታ ህፃን ዝስእላ ዘየድሕና ብምባል ክነቕፍዎ ጀመሩ። ብፍላይ ድማ ሓደ መዓልቲ ጋዜጣዊ መግለፂ ክህብ ኣብ መድረኽ ድሕሪ ምርካቡ ዝበዝሐ ዝመፁ ሕቶታት መወዳእታ ናይታ ቆልዓ እንታይ እዩ ብህይወት ሰሪራ ዶ ዝብል እዩ። ኬቨን ነቲ ኣሙራ ከም ዘሳጉጎ መስኪሩ እንተኾነ ናይታ ህፃን ጉዳይ ግን ወላ ሓንቲ ከም ዘይፈለጥ እዩ ተዛሪቡ። ብዛዕባ እቲ ጉዳይ ምስኡ ዝነበረ መሳርሕቱ ሲልቫ ክዛረብ እንከሎ ብወታደራት ተኸይቦም ከም ዝነበሩን ነታ ህፃን ከይትንክፍዋ ሕማም ከይተልግበሎም ከም ዝኸልክልዎምን ይነገር። ሲልቫ ወሲኹ ኬቨን ድሕሪ ነታ ስእሉ ምስናዱ ኣብ ትሕቲ ገረብ ኮይኑ ብዙሕ ከም ዝነበዐ ይዛረብ። ብድሕሪ እዚ ኬቨን ምስ ጉጅሉ ኣብ ጆሃንስበርግ ዘጋጠመ ግጭት ክስንዱ ኣብ ዝኸድሉ እዋን ሓደጋ ስለ ዝወረዶ ኬን ዝተባሃለ መሳርሕቱ ከም ዝተቐትለን ብዙሕ ከም ዝሓዘነን ይንገር። ድሕሪ እታ ህሞት ድማ ኬቨን ካብ ስድራ ቤቱ ኣዕሩኽቱን ፈተውቱን ተገሊሉ ጽምዋ መሪጹ ምስ ነብሱ ክወግዕ ጀመረም። ኩሉ ዝሕለፉ ኣብ ዓይኑ እናተመላለሰ ፍጹም ቅሳነት ከልኦ ዝበኣሰ መቕጻዕቲ ሞት ግጭት ሓድሕድን ኣሙራ ዝጽበያ ዝነበረ ህፃንን ካልእን ኣብ ዕንቱ እናመፁ ድቃስ ከልእዎም። ዕስራን 7 ሓምለ 1994 ኣብ ግዜ ህፃንነቱ ዝፃወተሉ ዝነበረ ፓርክሞር ዝተባህለ ቦታ ብምኻድ ኣብ ጭራን ወረቐት ንእሽቶ ጽሑፍ ሓዲጉ ኣብ መበል 33 ዕድሚኡ ብመርዛም ጋዝ ማለት ካርቦን ሞኖክሳይድ ፖይዞኒን ነፍሲ ቅትለት ፈጺሙ ህይወቱ ኣሕሊፉ ተረኽበም። እታ ጭራን ወረቐት ከምዚ ዝብል ለብዋ ነበራም ኩልኹም ይቕረ ግብሩለይ ቃንዛን ባህታ ዓብሊሉ ካብ ገጽ እዛ መሬት ኣጥፊእዎ እዩ ገንዘብ እውን ልዕሊ ኩሉ ነጊሱ እዩ ዘሎ ኣነ ግን በቲ ደሚቕ ዝረታተይ ይህደን ኣለኹ ሬሳታት ሕርቃን ቃንዛ ጥሜትን ዝቆሰሉ ህፃናትን መቕጻዕት ሞትን ካልእን ብዝረኣኽቦ ዘበለ ኩሉ ይህደን ስለ ዘለኹ ዕድለኛ እንተኾይነ ንኬን ክጽምቡረየ እትብል ጽሕፍቲ ገዲፉ ብሰንካ ዓይንቱ ዘምጽኣሉ መዘዝ ካብዛ ዓለም ተፈልየም። እምበኣር ከዘኸበርኩም ተኸታተልትናም ንሎሚ ዝብልናዮ ትሕዝቶ እስማዕኩም እዩ ነይሩ። በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋናም ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ክትዘናግዑ ሰናይ ሙንየትና እዩ። ክቡራት ተኸታተልትናም ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደባትና ዕዙ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕምቑ። ከምኡውን ብወገና ክቐርባለዉ ትብለዎ መደባት ጆባእ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና እሞ ከይተሰከፍኩም ሓብሩና። ኩለቲ ዝቕጽል መደባትና ኣብ 3 ሰዓት መታን ክበጽሐኩም ከ ሳብስክራይብ ምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼር ምባልን እጃንኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚናይና ነመስገን። ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕንራ ራህዋን ንኹልና ሰሰናዩ።